السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ساتھی سوال کہ یک مردم یا وتی جنین ءَ را گوشت، اگر تو وتی مات ءِ لوگ ءَ شتے ترا طلاق۔ نوں پدا قدرت ءَ ایشی مات بھی ای گپا چی بعد، دو سے روچا چی بعد ایشی ماتا بھی وفات کتا۔ نوں ہمے مرد ءِ جند بھی لوٹی کہ منی جنین بروت، جنین بھی زارے لوٹگائیں۔ اور گوشی کہ دو طلاق ساری بھی داتا، دو طلاق ساری بھی ایشی ءَ وتی جنین ءَ را داتا۔ نوں اے جنین ماتے لوگا برو یا مرو؟ 14 صفر، 8 صفر 443 بمطابق 16 ستمبر 2021 سوال جواب دیگا۔ اول وہ ایشی کہ اے مرد منی خیالا بس طلاق ءِ سر چلگا، ایشا دے کار نہیں، دو طلاق ساری تو داتا۔ بختاور شمارا چون نہیں؟ مردم باز دل وشی گپ بجن، بلے سوال باز ہم باز گپ نہ جن، خیر تی سوال جواب دیں۔ گپ ایشیں کہ ماتے لوگا بری طلاق نہ کپاں۔ شریں، ہما دوئیں طلاق واسطہ، باقی نوک کہ تو نو برے نو طلاق نہ کپاں۔ چیا؟ نو ماتے مرگا چی بعد آ لوگ ماتے نہیں۔ نو آ لوگ وارثانی، ہما چکانی سر بہر بی، چکانی بی، نو ماتے لوگ قبر ہیں، سمجھتے نا؟ ہما قبرا کہ برتا، ہمودا آئی ماتے لوگ بو، ادا نو ماتر لوگ نہیں۔ یکی مطلب بوشی کہ اگر تو تی پتے لوگا شتے طلاق اور پت پدا وفات بوتا، نو لوگے برو پرواہ نہیں، چہ نو لوگ پتے نہیں۔ مردم کے مو بس آئی درو ختم۔ بلے آئندہ احتیاط بکن، ای تو کہ چوکے گردے نا، ای تو دو طلاق ساری داتا، نو اللہ ور رحم بکن تی سرا۔ ادا خیر تو بچتے، بلے آئندہ وتی زبانا سک سک حفاظت بکن۔ یک رندی من یک عالم گپ جے، مخلوق طلاق چیا دیاں؟ یقین کن چی جوابی داتے کہ من خیر حیرانی گپے نہیں، بلے مردم حیران بو۔ گوشی زیادہ ہما مردم کہ مسواک نہ جاں، ہما بس طلاق زیادہ داں۔ یقین کن عجیبیں گپ جتی۔ مسواک سنت زندہ کنو گوشی کدی بھی طلاق نہ داں۔ اگر داں گڑا باز مجبوری آ بھی شرعی طلاق داں۔ آ بھی گڑا دنیا زان کہ واقعی برحق بوتا۔ ایشیا کہ طلاق داتا شر کتا۔ اے مسواک نہ جنوکی مردم کہ مسواک نہ جنا، اے زیادہ جنینا طلاق دیا۔ نو ایشی پدا پر لمبا گپ در کے، یا کہ مسواک نہ جن بلکہ نماز بھی نہ کن، چیا کہ وضو کنے مسواک ہوا تقریباً مسلمان جنا۔ برحال یا کہ مسواک نہ جن مثلاً آئی وضو و بھی، بلے زیادہ یعنی مسواک تو جنے، ظاہر ہے تو نماز پابندی مردمی ہے، تو سنتانی سر زندگی گوازینوکی ہے، گڑا تو طلاق مسئلہ لکاں بر گور کنے۔ ہمیں مردم کہ زیادہ مطلب وتی جنینانا یک طلاق یا دو طلاق اش داتا، ای مسواک بجنا، آئندہ انشاءاللہ ایوڑے حرکت نہ کنا۔ یک تجربی گپی برحال۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی سوال جواب چہ مطمئن بی۔